تنو، ممي پاپا پيا اچنئي. اڇا، ممي پاپا پيا اچن. اري نه نه ممي، تنو ته توهان جو ٻڌي جهرڪيء وانگر به اڏامي. مان اچانو توهان کي اسٽيشن کان وٺڻ. اري ٻڌو گهر ۾ ته ڪجهه به ناهي، مان گهرائي ٿي لايان. ها ها تون ته گهرائي. جو مٽو وارو ڀائو. شاباس. ها ڀائو هڪ آرڊر ته لکجائو. هڪ لکو دال مکني، هڪ پنير پسند آ، هڪ شاهي ويج، شاهي پلاء ۽ مٺي ۾ گلاب جامون کڻي اچجو. او غريبياڻي بس رسگلن تڪ پڄي وئين، لکارائي ڪاجو ڪتلي، ڪاجو ڪتلي لکارائي. ڪيا بات هي سر. ها ڀائو گلاب جامون کي ٻرو ڏيو، توهان ته ڪاجو ڪتلي کڻي اچو. يار هڪ ڳالهه چئي، مون وٽ پئسا نه اٿئي، منهنجو ته کيشو صفا خالي پيو اٿئي. توهان ٽينشن ڇو ٿا ڪيو، مان ڪاجو ڪتلي جا جبل بيهاري ڇڏيندس، جبل. ڏسو پيا ممي، توهان جي اچڻ سان تنو ڪيتري خوش ٿي وئي آهي. ها ڀائو هي آرڊر جلدي سان کڻي اچجو. ديا، ڪجھ نه ڪجھ ته گڙٻڙ ضرور هي. اري مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نه آئي، اڄ صبح ممي جو فون آيو مون وٽ ته ممي ته چيو مان پاپا سان گڏ سوامي ٽيئونرام جي ميلي ۾ مدراس ٿي وڃان، پوء ممي هتي ڪٿان پئي اچي؟ ته مان تنهنجي ممي پاپا جي ڳالهه ٿوري نه پيو ڪران، هي ته منهنجا ممي پاپا به اچن ڀئيا جي گهران. ڪجهه نه ممي، توهان جي اچڻ جي خوشيء جو ٻڌي ڏندڻ پئجي ويا اٿس.